۽ اڄ جي ان ڪاريڪرم جي انت ۾ مان هڪ وري پهاڪو چوندس سنڌيء ۾، ها مان آهيان سنڌي، ها مان آهيان سنڌي، منهنجي پهچان هن ٻوليء سان آهي، منهنجي پهچان هن ٻوليء سان آهي، ڇو پيو تون لڪائين، ڇو پيو تون لڪائين، ڪهڙو سک تنهنجو هن ٻوليء سان آهي. نه ٺهو محتاج، نه ٺهو محتاج هن دنيا جو، تنهنجو ڪرم ڌرم سڀ هن ٻوليء سان آهي. گرو سان ڳالهاء تون پنهنجي مٺڙي ٻولي، گرو سان ڳالهاء تون پنهنجي مٺڙي ٻولي، جڳ ۾ مٺاس هن ٻوليء سان آهي. سنڌي اسان جي ٻولي، مٺڙي اسان جي ٻولي، سنڌي اسان جي ٻولي، مٺڙي اسان جي ٻولي. مان اسان جي گروور شري ايڇ او نيالاني کي اڄ جي آيل سڀني مهمانن جي لاء ووٽ آف thanks لاء چوندس، سر شري ايڇ او نيالاني. مان Rashtriya Sindhi Boli Vikas Parishad, N C P S L, national council for promotion of Sindhi language جي طرفان Shankar education society doctor Gujar Subhash high school ۽ junior college جي ميمبرن جي طرفان پوء سنڌي پنچائت ديولالي جي پريسيڊنٽ ۽ ٻين ڪميٽي ميمبرن جي طرفان جن جي گڏيل سهيوگ سان سنڌي ٻوليء جو اتهاس اهڙي شاندار پروگرام جي رٿا رٿي وئي ۽ اڄ ان جو پنجون ڏينهن آهي ۽ اڄ پنجين ڏينهن جي موقعي تي اسان پنهنجي وچ ۾ شري هريش ڪرمچنداني، شريمتي وندنا خوشحالاني، ڊاڪٽر بي ڀرت خوشحالاني، مسٽر نوين گرناني، ڪماري پرينڪا ڪيسواني، ڊاڪٽر ڀڳوانداس ڪيسواني، ايڊووڪيٽ انيل جمناداس آهوجا ۽ سڀ کان مٿي هن سموري پروگرام جو سنيوجڪ، ڪوآرڊينيٽر، اسان جو پيارو ڀاء شري رتن راجلداس چاولا. اڄ اهڙا عمدا ويچار ٻڌڻ کان پوء اسان انهيء ئي ڪنڪلوزن تي پهچون ٿا ته سنڌي ٻولي جنهن ۾ اهڙا عمدا سنڌي ٻوليء جا شيوڪ، سنڌي ٻوليء جا شيواداري، سنڌي ٻوليء جا اعليٰ اوچ ڪوٽيء جا ودوان شري هريش ڪرمچنداڻي، شريمتي وندنا خوشحالاني ڇا ڳالهايو؟ هو اسان شري هريش ڪرمچنداڻي اسان پنهنجي ڀيڻ وندنا خوشحالاني مان ڇا چوان شاهه صاحب جي لفظن ۾ پرين تنهنجا پار ڪهڙا چئي ڪيئن چوان، پرين تنهنجا پار ڪهڙا چئي ڪيئن چوان. شاباس صاحب وندنا خوشحالاڻي توهان کي ۽ توهان جي نور چشم توهان جي سپتر ڊاڪٽر ڀرت خوشحالاڻي کي ڇا توهان ان ۾ سنسڪار وڌا آهن؟ اوهو سچ مچ ۾ ڀارت ماتا کي ههڙن سپوتن تي ناز آ، ههڙين سپترين تي ناز آ. شري نوين گرناڻي، مان هڪ ڳالهه توهان کي چوندم ته هن جو پتا صاحب شري نٿومل گرناڻي جنهن جي نقش قدمن تي هي هلي ڪري اسان جي اسڪول جي شيوا ڪري رهيا آهن، نه صرف نوين گرناڻي پر هنن جو وڏو ڀاء شري بسنت گرناڻي، شري نٿومل گرناڻي هاڻي ڪونهن پر انهن جو وڏو لائنس شيئر، وڏو واٽو هن اسڪول جي اڀارڻي ۾ آهي. اهي ماڻهو جڏهن اکين جي اڳيان اچن ٿا انهن جون شيوائون اسان ننڍپڻ کان ڏٺيون آهن. پرينڪا ڪيسواني، ڊاڪٽر ڀڳوان داس ڪيسواني جڏهن به اسان سان ملندا آهن اسڪول ۾ سنڌيت جي خوشبو ايندي آهي انهن سنڌيت جي خوشبو ايندي آهي. اڄ اسان جي ڀاء انيل جمناداس آهوجا هنن جي پتا صاحب جيستائين حيات هئا انهن سنڌيت جي اپنگر ۾، ناسڪ روڊ ۾، ناسڪ ۾، ديولالي ۾ گهڻي شيوا ڪئي، گهڻي شيوا ڪئي. اسان ڏٺو آ اکين سان، انهن کي ٻڌوسي. ۽ شري رتن چاولا، هي منهنجو شاگرد آ پنجين درجي کان وٺي. مان توهان کي ڇا ٻڌايان، مون پڻ 40 سال سڀاش هاء اسڪول ۾ گذاريا آهن. 23 سال ماسٽري ڪئي سنڌي اسڪول ۾، سنڌي پاڙهيندو هوس مان، ۽ 17 سال مان پرنسپل شپ ڪئي. هنن منهنجي شاگردن ئي مون کي پرنسپل ڪرايو. پر هنن ۾ اسان سنسڪار سنڌيت جا، سنڌي ٻوليء جا، جنهن تي معنيٰ اسان کي اڄ ناز آ، فخر آ، ڀائي اهو شاگرد جنهن کي مون پنجين درجي ۾ پاڙهيو، نوين گرناڻي، ۽ ٻيا جيڪي به اسان جا پوت سنڌي پنچائت ۾ ميمبر آهن، سڀاش هاء اسڪول جي مئنيجنگ ڪميٽيء تي ميمبر آهن. آها، هي نوجوان ويچارا ڇا ڪم ڪندا آهن، اسان جي دل ڀرجي ايندي آهي. اهي مائر ڀلي مرڪن، جي ٻارو تن ۾ لولي ڏين، ته صدقي ديش تان تن من، ڪرڻ جهري نه ٻي خذمت. اهي مائر ڀلي مرڪن، جي ٻارو تن ۾ لولي ڏين، رتن جهڙن ٻالڪن کي، نوين جهڙن ٻالڪن کي، ڀرت خوشحالاڻي جهڙي ٻالڪ کي، وندنا خوشحالاڻيء جي لولي اهڙي مليل آ. ها، لولي اهڙي مليل آ، سنسڪار اهڙا مليل آهن، جو ههڙي مورتي اسان جي سنڌي سماج کي توهان ڏني آ. شري جمنا داس آهوجا پنهنجن ٻارن کي، انيل کي، پرڪاش کي، جنهن مورتيء ۾ سماج جي اڳيان پيدا ڪيو آ، جنهن مورتيء ۾ سماج جي اڳيان پيش ڪيو آ، اهي سنسڪار آهن. هنن ڪاريڪرمن جو وڏي ۾ وڏو فائدو نڪرندو ته اسان جي ايندڙ پيڙهيء کي، جيڪي به هي پروگرام ڏسندا يوٽيوب تي، ته سنڌين پنهنجن ٻارن کي سنسڪارن جي جيڪا دولت ڏني آهي، اها بي بها آهي، اموليه آهي، اموليه آهي. مان سڀني جو هٿ جوڙي ڪري پنهنجي N C P S L جي ميمبرن جي طرفان، شنڪر ايجوڪيشن سوسائٽيء جي بانيڪارن جي طرفان ۽ پوت سنڌي پنچائت جي ڊائريڪٽرن جي طرفان سئو سئو بار هاردڪ هاردڪ توهان جا شڪرانا ٿو مڃان، جو توهان پنهنجو قيمتي وقت ڏئي ڪري اسان جي هن سنڌي ٻوليء، سنڌي ساهتيه جي پروگرام کي شاندار بڻايو ۽ چار چنڊ لڳايا. چئو لال سڀئي چئو جهوليلال، ٻيڙا ئي پار سڀئي شاهوڪار. شاهه صاحب جون، رتن صاحب توهان جي آگيا هجي پلو جون پائين. ها پاڪ. هاڻي جيڏو تنهنجو نانء، هو مان ته ٻاجهه به اوڏيائي مڱان. هاڻي جيڏو تنهنجو نانء، هو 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 هو، مان ته ٻاجهه به اوڏيائي مڱان. ريٿم بي ريٿوڻي، تون ڇپڙ تون ڇان. هاڻي ڪڄارو ڪهان، هاڻي ڪڄاڙو ڪهان، جو معلوم توکي سڀ ڪي. بول گج ڪر امر لال ڪي جئي. آيو لال چئو سڀئي پريم لال، ٻيڙائي پار سڀئي شاهوڪار. جئي جهوليلال. جئي جهوليلال.